ڌرتي کي رب وڻن سان سينگاري ڇڏيو. سڪل وڻ ساوا ٿي ويا، ميوا جهلي بيٺا، هر پاسي ڏي سرسبزيون آباديون ساولون ٿي ويون. او ادا تون پنهنجي گهر تي مرچ ٻاريندو هين. سبحان الله. مرچ چمڪندا آهن. چراغان ڪندو هين، پر منهنجي رب ڪريم سڄي ڌرتي کي چمڪائي ڇڏيو. اما آمنه سائڻ ٿي فرمائي ته محبوب جي ولادت واري گهڙي ۾ مان اڪيلي گهر ۾ هيس، هيئن اوچتو ڇا ٿي ڏسان ته منهنجي گهر ۾ ڄڻ تارا لهي آيا آهن. سبحان الله. رنگ برنگي روشنيون ٿي ويون، منهنجو گهر جهڳمڳ جرڪي پيو. اما سائڻ ٿي فرمائي ته مان حيران ٿي ويس، هيتريون روشنيون مون زندگي ۾ ڪڏهن نه ڏٺيون. سبحان الله. مون چيو هي ڇا جون روشنيون هن؟ آواز آيو آمنه اڄ تنهنجي گهر ۾ سردارن جو سردار اچي رهيو. سبحان الله. اڄ محمد مختار اچي رهيو آ، اڄ نبين جو امام اچي رهيو آ، اڄ هن امت جو سالار اچي رهيو آ، اڄ ڇورن ڇنن جو ڇپر ڇانو اچي رهيو آ، روئندڙن کي پرچائڻ وارو محمد مصطفيٰ اچي رهيو آ. او آمنه اڄ ڪو عام ڏهاڙو ناهي، اڄ محمد مصطفيٰ جي آمد جو ڏهاڙو. سبحان الله. هر پاسي روشنيون ٿي ويون. سبحان الله. اما سائڻ فرمائي ٿي ته روشنيون به اهڙيون ٿيون جو مڪي ۾ ويهي ڪري ملڪ شام جون ماڙيون پنهنجي اکين سان ڏسان پئي. سبحان الله. ملڪ شام جي گهٽين ۾ جيڪي ڏاچيون هلن پيون انهن جون ڳچيون به مون کي هتون نظر پيون اچن. سبحان الله. پر اما سائڻ مصطفيٰ جي نور ۾ مڪي ۾ ويهي ملڪ شام جون ماڙيون اکين سان پئي ڏٺيون. سبحان الله. محبوب جي نور ۾ اما جي ديد 1350 ڪلوميٽر پري اما سائڻ ڏٺو پي. اڙي دوستو او چاڙي ڀٽي جي ڳوٺ وارو جي اما جي ديد مصطفيٰ جي نور ۾ ايتري تائين ڏسي پئي ته خود مديني واري سائين جي ديد ڇا هوندي. سبحان الله. سبحان الله. منهنجو ته ايمان آ جي هينئر نظر کڻن نه ته گنبد خضرا منجهان هينئر توهان اسان سڀني کي ڏسن. سبحان الله.